یار، او انسان دے اچھے عمل ہن۔ او انسان دے اچھے عمل ہن، جو قبر دے وچ کم آسن۔ اگر تیں نماز پڑھی ہے، نماز قبر وچ کم آسی۔ اگر تیں قرآن دی تلاوت کیتی ہے، قرآن دی تلاوت قبر وچ کم آسی۔ اگر حج کر ڳئے، او حج قبر وچ کم آسی۔ زکوٰۃ ݙتی ہوئی، زکوٰۃ دا ثواب تیری قبر وچ کم آسی۔ اگر اپݨے دل وچ محبت مصطفیٰ پیدا کیتی، نبی نال محبت کیتی ہے، اے محبت قبر وچ کم آسی۔ دنیا دا ہر رشتہ تنہا چھوڑ ویسی، سوہݨا محمد، نماز، قرآن قبر وچ تنہا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، خدمت مصطفیٰ۔ انسان اپݨی زندگی دے اندر دولت نال ہی زیادہ پیار پیا کریندے، اس پرفتن دور دے اندر یاراں نال ہی زیادہ پیار پیا کریندے، دوستاں نال وی زیادہ محبت پیا کریندے۔ حالانکہ پیسہ آ ونڄے ماں پیو دی عزت بھل ویندی ہے، پیسہ آ ونڄے وݙے چھوٹے دا احترام بھل ویندے، پیسہ آ ونڄے دین اسلام دا ناں چاوݨا گوارا نہیں کریندا۔ آہدے میݙے کول ہݨ پیسہ ہے، میݙی تاں کہیں اتے ٹک نہیں پوندی۔ اور یاد رکھے، میݙا رب بڑا کریم ہے، میݙا رب بڑا رحمان تے رحیم ہے۔ إن الله على كل شيء قدير ہے۔ عزت ذلت ݙیوݨ والا میݙا خدا ہے۔ اگر تیکوں خدا دولت ݙتی ہے، تکبر نہ کر۔ اگر خدا ݙے سڳدے نا، خدا گھن وی سڳدے۔ او مالک ہے۔ اگر اڄ تیکوں خدا ݙتی ہے نا، خدا دے ناں تے ونڈا۔ اڄ تیکوں رب ݙتی ہے، غریباں دا خیال کر۔ اڄ تیکوں رب ݙتی ہے، ہمسایاں دا خیال کر۔ قبلہ، بندے کول پیسہ نہ ہووے، ہمسایاں دا احترام کریندے۔ اگر پیسہ آ ونڄے، غریب دے ٹک نہیں پوندی، غریب دا خیال نہیں کریندا۔ میݙا مالک اگر تیکوں تخت تے ٻلہا سڳدے نا، میݙا مالک تیکوں ڳلیاں دے اندر وی رول سڳدے۔ آکڑ تے تکبر تے فخر نہ کر، اپݨے دل دے اندر نرمی پیدا کر، اپݨے دل وچ اخلاق پیدا کر، اپݨے دل وچ محبت پیدا کر، اپݨے دل وچ پیار پیدا کر۔ غریب دی عزت کر، غریب دا احترام کر، یتیم دا حق نہ مار، مسکین دا حق نہ مار۔ یقین کرا ہے بندے، ایہا دولت ہے جیڑھی انسان کوں جہنم دے عذاب دے اندر مبتلا کر ویندی ہے۔ ایہا دولت ہے جیڑھی انسان کوں جنت دا حقدار بݨا چھوڑیندی ہے۔ اگر کوئی غریب دا حق کھاسے، ایہا دولت تیکوں جہنم گھن ویسی۔ اگر ایہا دولت غریباں وچ تقسیم کریسے، ایہا دولت تیکوں جنت دا حقدار۔ ساکوں دولت نال پیار ہے، ساکوں دوستاں نال پیار ہے۔ یاراں دی خاطر ماں پیو کوں وقت نہیں ݙیندے، دوستاں دی خاطر ماں پیو کوں وقت نہیں ݙیندے۔ اڄ ٻڈھڑے ماں باپ بیچارے انتظار دے وچ ہن۔ یار فون کرے تاں کوئی ٹینشن نہیں، ساری ساری رات گزر ڳئی ہے۔ ایݙوں بابا آواز چا ݙیوے، پتر کوں ٻہݨ the time ہی کوئی۔ ماں پیو آواز چا ݙیوے، پتر فقط گفتگو کرݨا گوارا نہیں کریندا۔ اڄ پرفتن دور دے اندر یاد رکھے، اے ماں پیو او شان والے ہن جیندے بارے میرے نبی فرمائے، اگر اماں ابا راضی ہوسن، عرش والا خدا وی راضی ہوسی، مدینے دا مصطفیٰ وی راضی ہوسی۔ اتنا ماں پیو دے شان قرآن وچ ذکر ہووے، حدیث وچ ذکر ہووے، نبی سئیں خود ماں پیو دے شان ݙساون، رب خود ماں پیو دے شان قرآن وچ بیان فرماوے، پر توں اپݨے دوستاں کوں عزیز سمجھے، اپݨے دوستاں کوں یار سمجھے، اپݨے دوستاں نال محبت تے پیار کرے، ٻڈھڑے ماں پیو کوں ناراض کرے، یقیناً قبر دے وچ ایہو چنڳے عمل کم آسن، نہ یار کم آسن، نہ دولت کم آسی۔ ایں واسطے قبلہ، ساݙا ایمان اور عقیدہ ہے کہ ساݙے ہر مشکل گھڑی دے اندر ساݙا نبی کم آندے، اور ساݙا ایمان اور عقیدہ ہے حضور دا امتی جتھ ٻہہ کے نبی سئیں دی ذات تے درود پڑھے، نبی سئیں درود سݨدے وی ہن اپݨے غلام۔ ذرا محبت نال پڑھو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک وأصحابک یا سیدی یا جد الحسن والحسین۔ چن توڑی ونڄݨا سوکھا اے، ݙیوݨ تے ونڄاوݨ ٻئی ڳالھ اے۔ انسان تے کلمہ لوگو پڑھ گھندن، پتریں تے پڑھاوݨ ٻئی ڳالھ اے۔ دعائیہ جملے، بڑے قابل غور جملے۔ جیڑھے دوست اس میلاد اندر ٹر آئے، قبلہ حاجی اوہ صاحب، راجہ حسین صاحب، حاجی ریاض صاحب، جنہاں احباب نے اہتمام کیتے، جیڑھے دوست احباب ٹر آئے، میرے برادر مکرم بھائی محمد ایاز صاحب لنگر، جتنے بزرگ نوجوان موجود ہو، توجہ کرݨی ہے اس جملے تے۔ اے بڑے قابل غور جملے، دعائیہ جملے، آمین آکھݨی ہے۔ قبلہ قاری محمد اختر صاحب، ہر جا پڑھدے رہنا۔ اے محفل پاک میلاد دی ہے، جئیں جشن منائے اوندی خیر ہووے۔ میرے پاک رسول دی شادی دا جئیں حال سجائے اوندی خیر ہووے۔ سوہݨے دے او ذکر اذکار نال جیڑھا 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 ٹر کے آئے اوندی خیر ہووے۔ خوشحال مبارک باد دا جئیں جو کجھ لائے اوندی خیر ہووے۔ ول کیڑھے آقا، ناں مٹھا نبی دا چاوݨا، ناں مٹھا۔ سارے مل کے پڑھو، تالی دے ہاتھ لگے۔ نبی دا چاوݨا، ناں مٹھا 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 نبی دا۔ اساں چم اکھیاں تے لاوݨا، ناں مٹھا نبی دا چاوݨا، ناں مٹھا نبی دا چاوݨا۔ اساں چم اکھیاں تے لاوݨا، ناں مٹھا نبی دا چاوݨا، ناں مٹھا نبی دا۔ اے آل نبی دے، اصحاب نبی دے، آل نبی دے، اے اصحاب نبی دے، اساں بݨ کے نوکر راہوݨا، ناں مٹھا نبی دا چاوݨا، ناں مٹھا نبی دا چاوݨا۔ اساں چم اکھیاں تے لاوݨا، ناں مٹھا نبی دا۔ ناں نبی دا او چمدے رہسوں، ناں پڑھ پڑھ او جھمدے رہسوں، ناں پڑھ پڑھ او جھمدے رہسوں، نام ای سئیں کم آوݨا، ناں مٹھا نبی دا چاوݨا، ناں مٹھا نبی دا چاوݨا، ناں مٹھا نبی دا چاوݨا، ناں مٹھا نبی دا۔ اساں چم اکھیاں تے لاوݨا، ناں مٹھا نبی دا چاوݨا، ناں مٹھا نبی دا چاوݨا، ناں مٹھا نبی دا۔ او شوہر نبی دا، او ویر علی اے، پنج تن دی او تصویر نبی اے، پنج تن دی او تصویر نبی اے۔ اساں نبی دا جشن مناوݨا، ناں مٹھا نبی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت۔ مٹھا نبی دا چاوݨا، اساں چم چا کے الاؤ تے سبحان اللہ۔ نبی دا چاوݨا ناں مٹھا نبی دا۔ میرے بھائی ایاز صاحب نے تاجدار ختم نبوت دا نعرہ لوائے، اتھے ہک میکوں مصرع یاد آ ڳیا، اگر تہاݙی توجہ ہوئے تاں میں پڑھݨا چاہواں۔ یقیناً اے جیڑھا تاجدار ختم نبوت دا نعرہ ہے، اے ساݙے مسلک دی اور ساݙے عقیدے دی پہچان ہے۔ بے شک۔ اور ساݙے سر دا تاج ہے، توجہ کرنی ہے۔ اور ونڈ تاں تھیوݨی ہے نا قیامت آلی ݙیہاڑ۔ پتہ تاں چلݨے مومن منافق دا قیامت آلی ݙیہاڑ۔ ہݨ تاں کئی منافق ہی آہدن، اساں حضور دے غلام ہیں، لیکن دل دے اندر منافقت رکھ کے غلامی دا نعرہ لیندن۔ لیکن توجہ کریں، قیامت آلے ݙینہہ ونڈ ہووݨی ہے۔ میں عقیدے دی ترجمانی کراں، ذرا الاؤ ہتھ چا کے سبحان اللہ۔ او ہوندی پئی جے، او ونڈ تمام دی، ہوندی پئی جے، او ونڈ تمام دی، کون حلالی، او کون حرام دی، کون حلالی، او کون حرام دی، اساں ختم نبوت دا نعرہ لاوݨا ناں مٹھا۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ نعرہ رسالت۔ یا رسول۔ نعرہ حیدری۔ مدینہ دا شہر ہے، مسجد نبوی ہے۔ حضور خطبہ ارشاد پئے ݙیندن اپݨے غلاماں کوں۔ اللہ، اللہ۔ توجہ کرو۔ جتنی دیر گفتگو ہووݨی یا قرآن ہوسی یا نبی سئیں دی حدیث ہوسی۔ اگر کوئی کلام وی میں نعتیہ اشعار دے اندر وی پڑھساں، او وی عقیدے دی ترجمانی ہوسی، او وی کہیں بزرگ دا لکھیا ہویا کلام ہوسی، کیونکہ اساں ذکر جو نبی دا کرݨے، جس صورت وچ مرضی کروں، اساں سݨاوݨا نبی دا۔ اساں کرݨا نبی دا ذکر ہے، بھاویں نعت دی صورت دے اندر ہووے، ولا وی نبی دا ذکر، بھاویں تلاوت دی صورت وچ ہووے، ول وی نبی دا ذکر، بھاویں حدیث دی صورت وچ ہووے، ول وی نبی دا ذکر۔ جتنی دیر گفتگو ہووݨی ہے، یا قرآن ہووݨے یا محمد مصطفیٰ دا فرمان ہووݨے۔ مدینے دے شہر ہک جوان ہے، کون جوان ہے؟ رنگ دا کالا ہے، اکھ موٹی ہے، ہونٹھ موٹے ہن، چہرہ کالا ہے، نہ ماء ہے، نہ پیو ہے، نہ بھیݨ ہے، نہ بھرا ہے۔ اے جوان رہندے اپݨے چاچے دے گھر۔ چاچے دے گھر رہ ڳئے، عرصہ دراز زندگی گزارس۔ چاچے دی نکی تھئی ہے جوان۔ چاچا آکھے، میاں، ہݨ میݙی اولاد جوان ہے، لہذا شریعت دے حساب کتاب دے نال میں تیکوں گھر نہیں رکھ سڳدا۔ ہݨ توں اپݨا کوئی ٹھکاݨا ڳول، اے گھر چھوڑ۔ اے جوان گھر چھوڑے، پر جݙݨ کہیں کوں کوئی سہارا نہ ملے نا، ول او میرے نبی کوں سہارا ونڄ بݨے۔ کہیں کوں کوئی ٹھکاݨا نہ ملے نا، ول او نبی سئیں کوں یاد کریندے، آہدے، یا رسول اللہ، تساں کرم فرماؤ ہا، اللہ کوئی غیبی مدد فرماوے ہا۔ تاں اس دور دے اندر نبی سئیں جو موجود ہن، اوں جوان آکھے، ہݨ کݙے رلاں ودا؟ وینا میݙا نبی جو موجود۔ اللہ، اللہ، سبحان اللہ، واہ، واہ، واہ۔ نبی جو ہے، جیندا ذکر اللہ قرآن وچ فرمائے، میرا نبی رحمت وی ہے، میرا نبی شفیق تے امین وی ہے، میرا نبی رحمت للعالمین نبی وی ہے، ݙکھیاں دا سہارا نبی وی ہے، بے درداں دا سہارا نبی وی ہے، ظلمت کوں مٹاوݨ والا نبی وی ہے، اور اپݨی امت نال محبت کرݨ والا، اپݨی امت نال محبت کرݨ والا وی ہے۔ اے جوان ٹر پئے، مسجد نبوی دے اندر ونڄ ٻیٹھے۔ ہر روز نبی سئیں دا دیدار ہی کریندے، ہر روز نبی سئیں دے نال حال ہی ونڈیندے، گفتگو وی کریندے۔ ہک ݙینہہ نبی سئیں جو ایویں محبت بھرے جملیاں نال ایں جوان دا چہرہ جو ݙٹھے نا، جوان دا چہرہ تک کے نبی سئیں آکھے، جوان اڄ اداس ہے، ایندے نال کوئی محبت بھریا ڳالھیں کروں چا، چلو ایندا ذرا دل خوش تھی پووے۔ بندہ کہیں کول رہندا ہووے نا، تے کہیں جگہ تے رہندا ہووے، او بندے کوں اس جگہ دے دیواراں نال ہی محبت تھی ویندی۔ بلے نبی سئیں دی خدمت وچ رہندا ہا، نبی سئیں دا پیارا صحابی وی ہئی، نبی سئیں نال محبت وی کریندا ہا، نبی سئیں نال پیار وی کریندا ہا۔ ظاہر ہے جݙݨ ایکوں نبی نال محبت ہا، نبی تاں ویسے اپݨے ہر غلام نال محبت کریندن، نبی سئیں تاں ویسے اپݨے ہر امتی نال محبت کریندن۔ نبی سئیں آکھے، جلیبیب، جلیبیب، کیا شادی کیتی ہے؟ ہاں، ہاں، ہاں۔ شادی کیتی ہے؟ واہ، واہ۔ اے حضور دے چہرے کوں تک کے آہدے، یا رسول اللہ، نہ میݙا گھر ہے، نہ میݙے کول مال ہے، نہ میݙے کول دولت ہے، نہ میݙا رنگ سوہݨا ہے، میں رنگ دا کالا، اکھیں موٹین، ہونٹھ موٹین، نک موٹا ہے۔ یا رسول اللہ، میکوں کون رشتہ ݙیندے؟ حضور کوں اے جملے چنڳے لڳن۔ حضور ول پچھے، جلیبیب، شادی کیتی ہے؟ ایں ول ایہے جملے آکھن۔ حضور ول پچھے، جلیبیب، شادی کیتی ہے؟ ایں ولا ایہے جملے آکھن۔ آہدے، آقا، میں رنگ دا کالا، میں کوجھا، میکوں کون رشتہ ݙیندے؟ حضور مسکرا کے آہدن، جلیبیب، ایں مدینے دے وچ کوئی لڑکی پسند ہے؟ کہیں کوں توں پسند کرݨا ہووے، کہیں نال تیکوں محبت ہووے؟ آہدے، آقا، محبت فقط میکوں تہاݙے نال ہے، لیکن جیڑھے گھر میں چاچے دے گھر رہ ڳیا نا، اوندی جیڑھی نکی ہے نا بیٹی ہے، او میکوں بڑی پسند ہے۔ حضور فرمائے، ول توں آکھیں تاں رشتہ کراؤں؟ توں آکھیں تاں رشتہ تیݙا کراؤں؟ جلیبیب مسکرا پیا، آہدے، آقا، جئیں میکوں گھروں کڈھ چھوڑے، جئیں میکوں گھروں کڈھ چھوڑے، او میکوں رشتہ ݙیندے؟ حضور فرمائے، توں پریشان نہ تھی، ونڄ، اوکوں میݙا سلام ہی ݙے چا، اوکوں میݙا پیغام ہی ݙے چا، اوکوں آکھ چا، میکوں نبی سئیں بھیڄے، میں تیݙی دھی دا رشتہ خود گھنݨ، میں خود رشتہ گھنݨ واسطے آیاں۔ اے جوان ایویں مدینے دے ڳلیاں دے اندر مسکراندا ودے، خوش تھیا ودے۔ آہدے، میرے نبی جیڑھی ڳل کر ݙیوے نا، او ڳل مڑ نہیں سڳدی۔ کیوں؟ میرے نبی دا او شان والا ہے۔ میرے نبی دے چندر وی آکھیا منیندے۔ میرے نبی دا چندر وی آکھیا منیندے، سجھ وی آکھیا منیندے، درخت وی آکھیا منیندن، اے ہتھ دے انگلیاں وی آکھیا منیندن۔ اے جوان جیویں ٹردا ودے نا، کہیں پچھے، خیر ہے جلیبیب، اڄ بڑا خوش ہے؟ آہدے، میݙا اڄ رشتہ پیا تھیندے، جتھاں میکوں پسند ہے نا، میݙی پسند دی شادی تھیوݨی ہے۔ او آکھے، کیویں؟ او آکھے، میکوں اوں نبی بھیڄے، جیڑھا نبی اسمان والے پاسے ہتھ کرے، چندر ݙو ٹکڑے تھی ویندے، سجھ والے پاسے اشارہ کرے، سجھ مغرب توں واپس ول آندے، درخت کوں اشارہ کرے، درخت قدمیں آ جھکدے، اور میرا نبی انگل کوں اشارہ کرے، انگل وچوں چشمے جاری ہو ویندن۔ میرا نبی پتھراں کوں اشارہ کرے، پتھر ٻول پوندن۔ میں اوں نبی دے حکم تے پیا وینداں اپݨے چاچے دے گھر رشتہ منگݨ۔ اے جوان ٹر پئے، قبلہ قاری اختر صاحب، اے جوان ٹر پئے، میں دروازے تے دستک ݙتس، چاچا ٻاہر آئے، چاچے کوں آہدے، تیݙا بھتریجا آیا کھڑا، آپے نہیں آیا، کہیں بھیڄے۔ آہدے، بھائی جان، اللہ تعالیٰ سلامت رکھے، میرے بڑے پراݨے محبت والے دوست ہن، اللہ انہاں کوں عزت عطا فرماوے۔ توجہ کرو۔ آہدے، میں آپے نہیں آیا، میکوں کہیں بھیڄے۔ اوں آکھے، کیویں آئیں؟ جئیں بھیڄے، اوں بھیڄا کیویں؟ آؤ ایمان والو، توجہ کرو، بڑے قابل غور جملے۔ توجہ کرنی ہے۔ اے جوان ہک رنگ دا کالا، رنگ دا کوجھا، جیکوں رنگ دا کالا آہدے، او جوان چاچے دے گھر ڳیا کھڑے، آہدے، چاچا، میکوں اپݨی بیٹی دا رشتہ ݙے، میں رشتہ منگݨ واسطے آیا۔ اے چاچا ایویں محبت بھریاں نگاہاں نال آہدے، تیکوں پتہ ہے، توں رنگ دا کالا ہے، میری بیٹی سیرت والی ہے، سوہݨی صورت والی ہے، میں کیویں اپݨی بیٹی دا رشتہ تیکوں ݙیواں؟ اے جلیبیب آہدے، چاچا، میں آپے نہیں آیا، میکوں سوہݨے نبی بھیڄے۔ میں آپے آواں ہا، انکار کرݨے ہا، کوئی مسئلہ نہ ہا، میکوں ݙسا، میں نبی کوں کیا جواب ݙیواں؟ میرے سامݨے زیادہ گفتگو نہ کر، ہاں نہ ڳل مکاؤ، میں شان والے نبی کوں ونڄ کے جواب ݙیواں۔ مختلف علماء کرام اس لفظ کوں بیان کیتے، توجہ کرنی۔ اے جلیبیب چاچا سوچݨ لڳے، آہدے ایکوں اگر ہاں کرینداں، انوں بیٹی دی زندگی دا مسئلہ ہے، اگر نہ کرینداں، انوں ختمۃ الرسل نبی ہے، خاتم النبیین نبی ہے، آخری نبی ہے، شان والا نبی ہے، ساݙا وی محبوب ہے، سوہݨے خدا دا وی محبوب ہے۔ اگر بیٹی کوں ناراض کراں، او بیٹی ہے، نبی کوں ناراض کرینداں، اللہ نال ہوسی۔ ارے دل دے اندر اے خیال پیا کریندا، ایں جلیبیب دی چاچی دروازے تے لنگھ ڳئی ہے، اپݨے گھر والے کوں پچھدی ہے، آوݨ والا کون ہے؟ آوݨ والا کون ہے؟ اے آہدے، جلیبیب آیا کھڑے تے میݙی دھی دا رشتہ منگدے۔ آہدے، میکوں بھیڄا نبی سئیں ہے۔ ایں گھر والی آکھے، جلیبیب کوں آکھ، ہٹ ونڄ واپس، نبی سئیں کول اساں خود ٹر کے آندے ہیں، اساں ٻہہ کے خود نبی سئیں نال ڳالھ کریسوں۔ ایݙوں اس ٻچی دے کنیں جݙݨ آواز پئی ہے نا، اے ٻچی دوڑدی ہوئی اپݨی اماں کول آئی ہے۔ آہدی، اماں، کون ہے دروازے دے اتے؟ اتنی دیر ہو ڳئی ہے، ابا وی اتھائیں موجود ہے، تساں وی اتھائیں موجود ہوئے۔ اے ماں اپݨی دھی کوں آہدی ہے، آہدی، میری بیٹی، جلیبیب آیا کھڑے، تیݙا رشتہ منگدے۔ آہدی، ول تہاݙا کیا ارادہ ہے؟ او آہدن، ویسوں نبی سئیں نال ڳالھ کریسوں۔ او آکھے، اچھا، میݙے نبی بھیڄے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، امت مصطفیٰ۔ زندہ باد۔ اللہ سلامت رکھے۔ اے ٻچی آہدی ہے، آہدے، اچھا، ایکوں میݙے نبی بھیڄے، ول تساں ایکوں خالی پئے ولیندے ہو۔ اے نبی سئیں کول تساں ویسو، نبی سئیں آکھ چھوڑے، اتنا تھوڑی۔ سبحان اللہ۔ آہدی ہے، نبی سئیں حکم ارشاد فرما چھوڑے، اتنا تھوڑی ڳالھ ہے۔ تساں ایکوں واپس خالی نہیں بھیڄݨا، میں راضی ہاں۔ اوݙوں بابا بیٹی دا چہرہ تکے، اوݙوں ماء بیٹی دا چہرہ تکدی ہے۔ یقین کرے، بیٹیاں دا وکھرا پیار ہوندے، وکھری محبت ہوندی ہے۔ گھر دے اندر قبلہ ہک پاسوں بیٹا موجود ہووے، ہک پاسوں بیٹی موجود ہووے، بابا جو آواز ݙیوے، بیٹے توں پہلے بیٹی دوڑ کے آندی ہے۔ قبلہ علامہ قاری محمد اختر قمری صاحب، اے دنیا دا دستور ہے، بیٹیاں کوں باپ نال بڑی محبت ہوندی ہے، ماں نال بڑی محبت ہوندی ہے۔ جݙاں کہیں ٻچی دے بابے کوں تکلیف ہی ہووے، بیٹے کوں وقت نہیں ہوندا، پتر کوں ٹائم نہیں ہوندا، دھیاں پیو ماں دا خدمت کرے، انہاں نال محبت پیار کرے، انہاں نال محبت بھریاں ڳالھیں کرے۔ او دنیا دا دستور ہے، جݙاں کہیں دا بابا پردیس رہندا ہووے، ایݙوں پتر فون کرے، آہدے، بابا، میکوں گھر دی لوڑ ہے، میکوں پیسے دی لوڑ ہے، میکوں جائیداد دی لوڑ ہے، میکوں اچھے کپڑے تے جتی دی لوڑ ہے۔ اے بابا پتر دی خاطر کما کما کے اپݨی زندگی بسر کر چھوڑے وے۔ بابے دی چٹی داڑھی ہو ڳئی ہے، پتر دی خاطر کماندے کماندے اڄ پتر ناشکرا ہے، بابے کوں آہدے، میری خاطر کیا کیتے؟ میری خاطر تاں تیں کجھ نہیں کیتا۔ قبلہ بھائی محمد ایاز صاحب، ایݙوں بیٹی بابے کوں جیڑھا فون کریندی ہے، آہدی، او بابا، میکوں تیرے مال دی لوڑ نہیں، میکوں گھر دی لوڑ نہیں، میکوں جائیداد دی لوڑ نہیں۔ بابا، میں ایہو دعا بیٹی منگدی ہاں، جتھ پیر ہووے، اتھ بابے دی خیر۔ اے بیٹیاں دا وکھرا پیار ہے، اے بیٹیاں دی وکھری محبت ہے۔ ایݙوں پتر دا رشتہ توں کر، ایݙوں دھی دا رشتہ توں کر۔ ایݙوں پتر دے یار ملدے، پتر کول پچھدے، آہدے، سݨا، تیری دعا خیر پڑھیج ڳئی ہے، تیرا رشتہ ہو ڳئے، سݨا، تیری گھر والی کیویں ہے، تیرے خاندان والے کیویں ہیں، تیرے سسرال والے کیا کاروبار کرے؟ قبلہ نافرمان پتر، ماں باپ دی نافرمانی کرݨ والا، یاراں دے سامݨے گلہ کر ونڄے، ارے یارو، میں فلاں جا شادی کرݨی ہے، میرے بابے اپݨی مرضی دے مطابق میرے چاچے دے پاسے شادی کر چھوڑی ہے۔ میکوں رشتہ منظور نہیں، میکوں گھر والی پسند نہیں، میں کیویں رشتہ منظور کراں؟ قبلہ اے طرح طرح دے طعنے تے مہݨے لوکاں دے سامݨے ودا ݙے۔ قبلہ دنیا دا دستور ہے، جیڑھا کوئی ماں پیو دھی دا رشتہ دھی کول ٻاہر پچھے رشتہ کون، لوک غریب دھیاں کول پچھدے نے، غریب سݨے نہیں کہتا۔ اے دنیا دا دستور ہے۔ جدوں اے ٻچی اپݨے سہیلیاں کول آندی ہے، سہیلیاں پچھدن، سݨا ساݙی سہیلی، تیرا بابا اڄ تیرا رشتہ کر آئے، کیا تیکوں گھر والا پسند ہے یا کونا؟ اے ٻچی مسکرا کے آہدی ہے، محبت نال آہدی ہے، پیار نال آہدی ہے۔ اڄ او میری سہیلیاں، میکوں نہیں پتہ میرا گھر والا رنگ دا کالا ہے، میرا گھر والا رنگ دا کوجھا ہے، میرا گھر والا رنگ دا کیہو جیہا ہے، نہ میکوں اوندے رنگ دا پتہ ہے، نہ میکوں کردار دا پتہ ہے۔ اے مسکرا کے آہدی ہے، میرے سہیلیاں، میرا بابا جو رشتہ کر آئے، میں گھر والے کوں ݙیکھاں یا بابے دی چٹی ݙاڑھی تے دستار کوں؟ کیا بات، سبحان اللہ۔ اے آہدی ہے، میکوں گھر والے دی پرواہ کوئی نہیں، میکوں کردار دی پرواہ کوئی نہیں، میکوں مال دولت دی پرواہ کوئی نہیں۔ جی میری اماں تے ابا راضی ہے، میں او راضی ہاں، میں او راضی ہاں۔ دھیاں دا وکھرا پیار ہے، دھیاں دی وکھری محبت ہے، دنیا دا دستور ہے۔ جیڑھا قبلہ جاوید محبوبی صاحب کہیں دا بابا ٹر ونڄے، پتر دکان دے مالک بݨدے، پتر پلاٹ دے مالک بݨدے، پتر گݙیاں دے کوٹھیاں دے مالک بݨدے، پتر زمیناں دے مالک بݨدے۔ دھی کݙے مکان دی نہیں سوچی، دکان دی نہیں سوچی، گھر دی نہیں سوچی۔ او قبلہ، تیرے پتر جائیداد دے وارث بݨے، ہک واحد دھی ہے، مرݨ توں بعد دھی لاش دی وارث بݨ۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت والدین۔ اے دھی ہک واحد گھر دے اندر محبت کرݨ والی ہے، جیکوں نہ دولت نال پیار ہے، نہ جائیداد نال پیار ہے، نہ گھر نال پیار ہے، اپݨے ماں پیو نال محبت پیار کریندے۔ جیڑھا کہیں ٻچی دا بابا ٹر ونڄے، دنیا دا دستور ہے، جیڑھا بابے دی میت کوں چاوݨ لڳے، دعا منگدے۔ اڄ جلدی کرو، ٻاہر خان انتظار پئے کریندے، ٻاہر سردار انتظار پئے کریندے، ٻاہر علاقے دے چودھری انتظار پئے کریندے کہ بابے دا جنازہ لیٹ ہو ڳیا، علاقے والے ڳالھیں کریسن۔ واحد ہک دھی ہے، جیڑھی ویر دا چہرہ تک کے آہدی ہے، آہدی او میرے ویرو، میرا بابا گھر وچ جیندا، میں نازاں نال آہدی ہامی، میں محبت پیار نال آہدی ہامی۔ میکوں خان چودھری دی پرواہ ہے، میکوں اپݨے بابے دے چہرے دی پرواہ ہے۔ اڄ میرا بابا ٹر ڳئے، میرے پیکے مک ڳئے، میرا گھر مک ڳئے۔ پہلے کوئی ݙکھ سکھ ہوندا، بابے نال حال ونڈیندے ہاسے۔ اڄ میرا بابا دنیا چھوڑ ڳئے پئے، ول میں بابے دا چہرہ نہیں تکݨا۔ اڄ رک ونڄو، میں رڄ رڄ کے اپݨے بابے دا چہرہ تاں تک گھناں۔ ول میکوں بابے دا چہرہ نہیں نظرا، میں اڄ رڄ رڄ کے اپݨے بابے دا چہرہ تک گھناں۔ قبلہ، ایں واسطے میں پڑھدا رہندا، بڑے خوب غور جملے۔ عاشق لکھدا ہے، شالا دھی دا بوچھݨ قائم رہوی، دھی منگ خیراں لکھ ماں دی اے، بݨ نوکر پیو دے ویہڑے دی، چݨ ڳلیاں دے ککھ ماں دی اے۔ شاہین جتی حکم رکھدا، جیویں تیݙی عزت رکھدا۔ پتر کوں جھڑکاں ݙتے نے، تیݙے سامݨے ٻلیندے۔ دھی کوں بھاویں جتنا جھڑکاں ݙے، تیݙے سامݨے نہیں ٻلیندی، تیݙی نافرمانی نہیں کریندی۔ ایں واسطے عاشقاں دے دور دیاں، او وسدیاں دھیریں کوں، جیڑھا قاصد خط پچاوے، تحریر خط دی پڑھ کے لوگو، اے جلدی بھرکے پاون۔ آکھن نام اللہ دے دیر نہ لاوو، متاں جلدی چا دفناون۔ میݙے پیو دا چہرہ نہ نظرے، پر میں کھوج ودوں۔ وکھرا پیار ہوندے۔ ݙیکھو، فرمانبردار بیٹی پیو کوں کھڑی آہدی ہے، آہدے ایندے رنگ کوں نہ ݙیکھ، ایندی صورت کوں نہ ݙیکھ، ایندی شکل کوں نہ ݙیکھ، بھیڄݨ والے کوں ݙیکھ، بھیڄݨ والا کون ہے؟ بھیڄݨ والے کوں تاں ݙیکھ۔ آہدے کوں آکھو میکوں رشتہ منظور ہے۔ بس نبی سئیں کوں آکھو شادی دا تیاریاں کرن۔ ماء جو گھر ٹر آئی ہے، آہدے میری دھی بڑی اٻاہل کیتی ہے۔ ونڄو ہا نبی سئیں نال ڳالھ کرو ہا، نبی سئیں کوں مناؤ ہا کہ ٻئے صحابی نال رشتہ کرن ہا۔ اے ٻچی محبت بھرے جملے نال آہدی ہے، آہدی اماں تیکوں کیا پتہ، جݙݨ میݙیاں سہیلیاں کٹھیاں تھیسن نا، تے ساریاں سہیلیاں ہک ݙوجھے نال حال ونڈیسن۔ کیا بات۔ سبحان اللہ۔ سہیلیاں ہک ݙوجھے نال حال ونڈیسن۔ کوئی سہیلی آکھسی، میݙا رشتہ میݙے بابے کیتے۔ توجہ نہیں۔ ہتھ چا کے آکھو ذرا سبحان اللہ۔ اللہ تہاݙے محبتاں قبول فرماوے۔ میں آہدا تھوڑے ہوون پر ہوون محبت دے ݙوہڑے دے۔ توجہ کرو۔ اے آہدی اماں، جݙݨ میں اپݨے سہیلیں اچ ٻہساں نا، میݙے سہیلیاں دا فخر کریسن۔ آکھسن، تیکوں رنگ دا کالا ملے، ساݙے گھر والے وݙے سوہݨے ہن۔ کوئی اپݨے گھر والے دے ناز کریسی، کوئی اپݨے گھر والے دے سخاوت دے ناز کریسی، کوئی حسن دے ناز کریسی، کوئی اوندی محبت دے پیار دے ناز کریسی۔ آکھسی، اماں، میں سہیلیاں اچ ٻہہ کے ہک ناز دا میں۔ او سہیلیاں ٻہندن نا، تے ول ہک ݙوجھے کول پچھدن، سݨا، تیݙا گھر والا کیویں، کماندا ٹھیک ہے؟ محنت ٹھیک کریندے؟ تیݙا خیال رکھیندے؟ محبت تے پیار ہس یا کوئی نہ؟ بس سہیلیاں ہک ݙوجھے کوں حال ݙیندن۔ اے آہدی اماں، میں اپݨے سہیلیاں کوں حال جو سݨاواں، کائنات اچ مثال قائم۔ آؤ ایمان والو، توجہ فرماؤ۔ اے آہدی اماں، میرے سہیلیاں آپس دے اندر گفتگو جݙاں کریسن، ہک ݙوجھے کوں حال حوال ݙیسن۔ آکھسن، او ساݙی سہیلی، تیݙا گھر والا رنگ دا کالا ہے، گھر والے دی صورت ایویں، شکل ایویں، نہ اوندا گھر ہے، نہ مال ہے، نہ دولت ہے۔ اماں، میں انہاں کوں ایہو جواب ݙیساں، تیݙا رشتہ تیݙے بابے کیتے، تیݙا رشتہ تیݙے ویر کیتے، تیݙا رشتہ تیݙے چاچے دے مامے دے نانے کیتے۔ او میرے سہیلیاں، میکوں اپݨے گھر والے دی شکل و صورت تے ماݨ نہیں، میکوں اے ماݨ نہیں کہ میرے گھر والا غریب ہے، رنگ دا کالا ہے، رنگ دا کیہو جیہا ہے۔ سہیلیاں آکھسن رنگ دا کالا ہے، ول وی گھر والے دے ناز کریندی ہے، غریب ہے، ول وی گھر والے دے ناز کریندی ہے۔ اے بیوی مسکرا کے اپݨی ماں کوں آہدی ہے، آہدی اماں، میں اپݨیاں سہیلیاں کوں ایہو جواب ݙیوݨے، میرے سہیلیاں، تہاݙا رشتہ تہاݙے پیو کیتے، تہاݙا رشتہ تہاݙے چاچے کیتے، تہاݙا رشتہ تہاݙے مامے کیتے، میں کیوں نہ ناز کراں؟ میرا رشتہ خود عرش والے خدا دے محبوب کیتے۔ میکوں ایہو ناز ہے، میکوں ٻیا کوئی ناز نہیں۔ میرا نبی جو شان والا ہے، میرا نبی جو محبت والا ہے۔ اے آہدی اماں، جے میں ایہو سہیلیاں نوں جواب ݙیوݨے، میرے سہیلیاں ٻیلیا، سر نیواں کر ویسن، کیونکہ ساقی دے اتے بشان نبی کول زیادہ نہیں، کئی ٻیلے دے چنج بشان نبی کول زیادہ نہیں۔ پوری کائنات دے اندر سب توں زیادہ شان ہے میرے محمد مصطفیٰ دا شان ہے، میرے نبی دا شان ہے، میرے نبی دا مقام ہے۔ اے واسطے میں پڑھدا رہنا، جیڑھا دو جڳ دا لڄپال اے، اوئے اماں آمنہ تیرا، اماں آمنہ تیرا لال اے، جیڑھا دو جڳ دا لڄپال اے۔ اماں آمنہ تیرا لال اے، اماں آمنہ تیرا لال اے، جیڑھا دو جڳ دا لڄپال اے، اماں آمنہ تیرا لال اے، اماں آمنہ تیرا لال اے۔ او قسمت نوں یار توں رنگ لے۔ قسمت نوں یار توں رنگ لے۔ او قسمت نوں یار توں رنگ لے، جو منگݨی آقا توں منگ لے، جو منگݨی آقا توں منگ لے۔ او کر ݙیوے مالا مال اے، او کر ݙیوے مالا مال اے، اماں آمنہ تیرا لال اے، اماں آمنہ تیرا لال اے، جیڑھا دو جڳ دا لڄ۔ اماں آمنہ تیرا لال اے۔ جلے بی آہدے، جیویں قسمت نبی سئیں میݙی رنگی ہے نا، ایویں کہیں دی قسمت نہیں رنگی۔ اور جلے بی ہک جنگ دے اندر شہید ہوئے، جݙاں اے شہید ہوئے، حضور خود ہی جوان کوں غسل ݙتے، خود نبی سئیں چاتے، سینے نال لائے۔ نبی سئیں حدیث دے اندر آندے ایویں چاتے، جیویں کہیں ٻال کوں بندہ چیندے نا، سینے نال لیندے۔ نبی سئیں جنگ دے اندر خود ہی کوں چا کے، سینے نال لا کے، قبر دے اندر دفن کر کے، نبی سئیں فرمائے، جلے بی میݙا یار ہے، میں جلے بی the یار ہاں۔ اے میݙے نال پیار کریندے، میں ایندے نال پیار کرینداں۔ یارو، محبت اچ رنگ نہیں ݙکھا ویندا، محبت اندر ݙکھیندے تاں اخلاص ݙکھیندے۔ اخلاص جو ہا، نبی سئیں شادی خود کیتی ہے، نبی سئیں نال ہی رکھے، نبی سئیں محبت پیار ہی ݙیندے رہ ڳئے، اپݨا دیدار ہی کرویندے رہ ڳئے۔ پر جیکوں نبی سئیں دا ہتھ لڳے، اوندے تے جہنم دی بھا حرام تھی ویندی ہے۔ اور جیکوں نبی سئیں خود سینے نال لا کے دفن کیتا ہوسی، اندازہ لاؤ اس حضور دے غلام دا کتنا احسان۔ اللہ پاک توں دعا ہے، اللہ پاک حاضری قبول فرماوے۔ اللہ رب العالمین جنہاں دوستاں نے اے سوہݨا اہتمام کیتا ہے، مرزا صاحب، قبلہ راجہ حسین صاحب، بھائی ریاض صاحب، اللہ پاک انہاں دی محنت اپݨی بارگاہ قبول فرماوے۔ نبی سئیں دا جتھ ذکر تھیوے، اللہ دی رحمت وسدی ہے۔ یقیناً تساں نبی سئیں دے ذکر اچ آئے ہو، اللہ تہاݙے تے رحمت وسائی ہے۔ اے قرآن ہے، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین۔ جتھ میݙا تے میݙے محبوب دا ذکر تھیندے، اللہ فرمیندے، اتھاں میݙی رحمت وسدی ہے۔ اے خوش نصیب ہے جگہ، جتھاں اللہ دا ذکر تھئے۔ تساں خوش نصیب ہو، اللہ دا ذکر سݨے وے، اللہ تہاکوں برکتاں عطا فرماوے۔ میݙے نال دا ساتھی ہے، ڈرائیور ہے محمد جاوید محبوبی، پہلے ہی نعت پڑھی اس، ہݨ وی ݙو شعر پڑھدے۔ سارے احباب انہاں دی نعت سݨسو، انہاں دی خدمت ہی کریسو۔